لوٹی مردماں کسا نفوذ شا باید حرکت بکنن۔ دگہ بیر شومی پدا ہا، بیر پورا کنگ لوٹاں شانی۔ پدا شان چوکن باریگا۔ نیشہ ایر مکنن کہ چوکن باریگا، دگہ بیر بی نہ، یہ صلح صفائی بی تو مشکل ہم دا حل بی۔ یا ورتی برابریں گپ، 100 درصد انچو لوٹی۔ مشکلات مارا مانا یہ عیب ہست مارا نا، یہ دان وانگ زانگ میں اڈ نبی لیب لیبا۔ یک ضعیفیں طبقہ مردمان بلوچان نشتگ ادا، یہ کرک و گلکنڈا۔ سک ناخواندہ مردمان، سک، سک کم، تو ہزار مثلا یکیاں دیپلم نیست۔ چشیں ناوانندگیں مردم سکیں، نازانتیں۔ یہ ہمیں طبقہ من زانم شاں۔ یکاں سیاد ہاں وت متا۔ اگہ سندھ، اگہ ہند، ہر جاگہ درو یکاں پدا، پیرک بلکش یکاں۔ انشاءاللہ خیر بیاری خدا۔ و ہمیں پیام ہم بلوچ برسی کہ یہ شریں کارے نبیتا۔ یہ شنوان مفت ہاں نشتا، ما اس کنوں کہ مفت نشتا۔ بلوچ پیام رسی کہ بیوقوفی و نابزانتی مفتی موت کاری تو مشکل کاری۔ خدا خیری بیاری پر راج واسطہ انشاءاللہ۔ منتوار استاد۔ واجہ من سرپد نباں، متوجہ نباں، موضوع برنامہ چی ہمیں، گپ دربارہ چی ہمیں۔ فقط ادان من گندان چابہار تا زاہدان، کوہ سلیمان تا کراچی۔ منظور چی من نزانم چی ہمیں، دگہ من سرپد کنی تا گشتر من بزانم۔ اشی نند نیاد کلب ہاؤس ء گپ و رپ کنگ، چابہار مردم تا زاہدان بہ بیت یا کوہ سلیمان تا کراچی، درست ما شما بلوچیں بنندیں ہبر حال بکنیں، گپ و رپ بکنیں۔ دیوان یا چی دیگہ موضوع ابو جان، یا جنگے بیتا نزدیک راسکا بلوچاں وت متا جنگے کتا، نو نفر کشگ بوتا، داخلی بلوچاں وت متا وتارا پہ دو زہگوک بوتن، دو نفر جنگش کرتا، پر یہ دگرم پہ دوئیں زہگوکان ہاترا دگہ نو نفر وتارا پہ کشتن داتا۔ ہمیں قصہ ہیں۔ بس شی بگوش واجہ دادور۔ دگہ یا بندہ خدای گوشتی اگر جوش بی ہوشا شہ سرا در کنت۔ اگر دو نفر واتش گو همدگر اگر آ دگر قومان ساکت مبن، بیاین هدگر آمانی فکر گشته کار کن، شی که شامان چاری بالاخره شی که برای درد رسته، شی احتمال داری تصمیم درست مگیرتین، بل آمان بیاین شی نجات بدین۔ پس نجات مدین دیگه همایی بیتین که بلوچ همدگر با چون چون کنن۔ و دو نفر نه نفر چه کن؟ خود دو نفر کجا، نه نفر کجا؟ شان دیگه هم مشکلاتی که بی مسئولیتی که ما بلوچ نسبت به همدیگر داریم. گوش هر کمو په وتی چی کار داریم؟ آ بنده خدا، آی دیگه قوم مثلاً سپاهی، ته قوم مثلاً میر بلوزئی، تو چی کاری داره؟ بل در صورتی که پهک مسئول ذمہ داریم، باید ای مشکلان حل کنه. حداقل ما کاریش دست نبیته، حداقل توانی برین گونش گپ جنی. تفنگ نلوٹی بزورین، کارچ نلوٹی بزورین، چار کلمه گپ گو همدیگر بجنی، آمان آرام کنه تا موقع چیه بن. حداقل آئی خیلی تونده بو که صبر کن، شما شی بیارا گریم، شما منیندی گو همدیگر گپ جنی، بالاخره تا ای کار چیه بی. یعنی که بل نه نفر، آخر هر جنگی آخری صلحه. کجا صلح؟ تی منطقه زمین ها کشن، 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 آخر صلح کنن. او هما صلح اول حداقل شروع بوته، همایی که تمامی بهتر ششی که یک نفر شه بین برو، یک ملتی تباه بی. مثلاً یک گنده یک انسان خوب خوبی که کار کن، گفته یه فن داری، یعنی یه راه داری، یک چاره داری، شی کشگ. شی کشگ و چندین راه گرگ بیته، چندین فکر انسانی منحرف بیته، چه بیته. یک انسان خوبی بروته، کل بگفته بلوچستان را. بلکه شمشان، شمی زهگان، شمی ملت چندین نفر خوبی پیدا بود. بله کار، دیگه کارا بعداً فکر کنی پشیمانی سود نداری. همین دیگه انسان باید این مسئولیت رو بگیره. امیدوار انشالله ما سر بد بیاین، سر راه بیاین. دیگه حداقل ای فکر می کار بکندیم. دیگه فکری کار کنگ یا روچ دو روچ نه، زمان بارتیم، وقت بارتیم. بگفته زانگ بکاریم، ای درس و کلاس و مدرسه لوٹی، حداقل یک کم فکر کن دگہ، آرن نہ کہ فکر بسته بی، فکر بسته بی، تمام چیزان تباہ کنت۔ فکر کہ پاچ بی، آ دیما بچاری، آ دی زانت چه خبری۔ ممنون۔